درود و درہ باتیں تمنی مڑا داریں چاروں کو گوشداروں کا ہر کجائد وجدل و شادان باتیں علی جمعہ زامرانی پر مہر درود و درہ بات پشما سر بہتا منوتی وانگی سوداگر یک گیدی کے سوانی یازدہمی بہرا وانان شمارا دیا امید کنا کہ شمارا ایک گیدی قصہ دوستواں بلے دیگی دزبندی کے گوشدار گارن علامہ منی یوٹیوب چینل سبسکرائب بکنید بزن سورے بٹنا وتی دوستی لنکو کا بجنید لک منت سرحالند گیزی قصہ سوداگریا کے یازدہمی بہر غریب مردو پری گڈی بہریں بادشاہ و درباری وزیرا دو سے روچا سرچین ودار کت کے سرچین کہت بلے سرچین گوز تہا ستک گو پوربیتگا بادشاہ دیم گو وزیرا کو تو گوش کے نونچی کنے وزیرا گوشت بادشاہ سلامت تو ہچ فکر مکاں ای مردہ بگوش برو ہچی بیار و آ چیز ہچی بھی بادشاہ ایدگ صحبہ مرد توار کت گوشت منی واسطہ ہچی بیار مردہ گوشت جوانین ما ہچی کاراں مرد لوگات وتی جنین حال داد کہ بیا بادشاہ ہچی لوٹیت ای ہچ چیئے جنینا گوشت منی دلے واہند منی دلے بند ہچ ہچی کے نام ہچ پیر مبیت آیا ہچ گوشند تو بادشاہ بگوشک میں لوگ دپا چاہتے بجن و اشیتہا بینک ہے شکریاب ہوشتری و گوکی و سیدی و پسی و اسپے پسی و ہری پلی روباہی تولگی گرکی ہفتاری شیری کچکی رجگکی مود و شاتلی کپوتی گراگی شاہینی جنگی بڈولی کانگاشکی نکینکی کروسی بٹی کنگی پوٹمان بکاں مرندہ ہچی کاراں بادشاہ کو درباری وزیرہ گوش تو ای مرد لوگ دپا چاہتے بجن او ای چیزانی بیار بدے درباری وزیر سک پریشان بود کہ نون چون بکنا اگاں ای چیزاں مردہ میاران مدیاں بادشاہ منا چھ درباری وزیریہ درکن او منی جندہ دارا کشید وزیرہ بادشاہ گوشتن پدا مرد لوگ دپا چاہتے جتو تیار کنائیں تو بینا گو ہے او مرگی دلوتی پوٹ مود ہمیں چاہتے تہا مان کتن مردہ گو وزیرہ گوش باندھا تو ایو کا منی و منی لوگ بانو کے مہمانت وزیر گلا بال بو تو ایدگ روچا سبارگ وحدہ وزیر مرد لوگات او مردہ وزیر آپ تام کو تو گوشتی بیا رویں چاہتا چاریں بیارویں چاہتا چاریں سیل کنیں باریں چاہتے بینا گو ہے کمرگی و دلوتی پوٹو مود چونن جنینا وتی مرد سوچ داتگت کے طرح چھ کنگین وزیر چاہتے نزدیک کو دپاشو تو سری جہل کت کے چاہتے تہا چاراں مردہ درباری وزیر تیلانگ دا تو وزیر چاہتے تہا کپت مردہ او جنینا سادے چاہتے تہا دور داد او وزیرش پدا چے چاہتا ڈننا در کت وزیر پجارگی نہت مرد جنین پری زادگیت وزیر زبان آیا پتلسم بند کت وزیر چے دلوتی مود مرگی پوٹو ہے کو بینگاں محنت آئی سرجمیں دیم و جانا ای درستیں چیز لچ تگتند کسا نزاند کی ای ملک کے درباری وزیرند آہچ پچارگ نبود ای مردمیں یا دگ چیزیں
مردہ ساد چپسا وزیر گردنا دا تو بادشاہ دربارہ برد کی ای ہچی مناورتگ بادشاہ چارت بلے بادشاہ نزند کی ای چیو و دربار درستیں چاپلوسیں مردما چارت آیا ہم پجا نیارت درستاں گوشت بادشاہ سلامتی ہچی بادشاہ باور کت کے بتکندی ہچی بادشاہ بازیں زر و مال و دادے مردہ دات وتی دل تہے گوشتی کہ ای مرد سکیں لائق و دانائی مردمی اشیے جنین اشیا مراد باتیں بادشاہ وتی دل داشتگیں واہک پروشتن تو مرد جنین پج گرگ لوٹ چوتی دلا در کت مردہ وزیر مہار کت وتی لوگا آور تو شش تو سپا کت مرد جنینا چه وتی تلسما وزیر زبان پچ کت مردہ گوں وزیرہ گوش کے اگاں کسی چاہتی پتگرہ جن گڑا علمہ واتہا کپیتی ماں ہمیں آترہ توی ملکہ یلا بدے و دیگے دیار یبرو اگا نا تی حشر چو سرچین وڑا بیت وزیر توبہ کو تو چے ملکہ درد کو دیگے ملکیا شد مرد بادشاہ دربارہ کارایا تو شتوات بادشاہ بازیں روچیا سرچین وتی درباری وزیر ودار کت بلے آنیت کا مرد ہر روچی وڑا دربارہ کارا شد آت بادشاہ آساک دوز بود بادشاہ مرد وتی درباری وزیر کت ملک مردما مرد ساک دوز بود آئیا ملک مردمانی کار شر کتن بادشاہ ہرچ داد بخشش داتگت آئیا پا وطا یک بلاہیں ماڑی بس تو وتی پرییں جنینی تہا نشتن سیر و آباد بتاں میروا قصہ چندہ آسر و حلاس کت میروے جنین سر میروے کوپگا تکہت میرو جنین ملگوراں سمارگایت کے جنبراں گرندگی زور ہرچ گرا گرو کو شہم بود ہورانگ ورد آپ و آبشانی بود صحبہ کے میروے جنین چوابا پادت کان دنیا سک ڈول دارت سمین وشیں کوش کا شگاتن بہارانی پرسنجیں بوانی بو باست میرو گوتی جنینا ماڑی برزی طبقہ جہان سیلایتن کہ آیاں یک دومی نیمگا چارت کندگو بچ کندگا لگتن میرو دلا آ جہان وشتالہیں انسانا چے یک انسانی دیما چے بیت میرو چونے قصے کاری او منی ندے پیچ و تاب قصہ واچونی رنگ و دروش میدن ودار بکنے تاندے میں دیوانا پاکیں پروردگار میار و باوٹت سلامت بات